السلام علیکم سنگت، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو، سیٹ ہو، صحت طبیعت ٹھیک ہے، خیر ہے؟ سنگت، ہک شعر تہاݙے کیتے شعر سݨدے پئے ہیں۔ سنگت توجہ کریسو۔ توجہ ہے فل۔ تیݙی نگری وچ تیݙے نوکر ہیں، پر اپݨی جا سردار ہیسے۔ وݙی حیاتی۔ جے حسرت تیݙے ݙیکھݨ دی، تیݙے دیر کیتے لاچار ہیسے۔ آمین۔ کہیں موڑ تے کھڑ ازماویں توں، تیݙے حکم تے پروگار ہیسے۔ باقی جڳ تے شاکر نوکر ہیں، تیݙی ذات دے تابعدار ہیسے۔ وݙی حیاتی۔ خیر ہوئی۔ پڑھ بھائی۔ پڑھ، دلاور پڑھسی۔ تحسین خان سݨیسیں۔ توجہ کریسو۔ وݙی حیاتی۔ چیز ٻئے دی ہئی چور چیندے ہن۔ چغلیاں منڈھ توں لغور چیندے ہن۔ اڄ تاں یار یاراں کوں مریندن، کل تاں یار یاراں دا پور چیندے ہن۔ نہ بھولا بݨ نہ وقت ونڄا، اے لوک وݙے ہوشیار ہوندن۔ منہ تے جی جی کر ویندے ہن، کنڈ پچھوں کئی کئی وار ہوندن۔ خیر ہووی۔ سب کوڑیاں قسماں چیندے ہن۔ سب کوڑے قول اقرار ہوندن۔ کوئی کہیں دا شاکر مخلص نہیں، سب مطلب تے سب یار ہوندن۔ پڑھو توں۔ کہ اے دلیں دا سودا ہے، کوئی گومے دا نہیں، ساݙا دل ہے، کوئی سودا بازاری تاں نہیں۔ تیݙا دل منے پیار دی سانجھ رکھ، اساں دلیں گھنݨ دے وپاری تاں نہیں۔ اور کہ نہ کہیں کوں اساں گھروں سݙ آندے ہیں، نہ کہیں کیتے اݙی کوئی گاری تاں نہیں۔ خیر ہووی۔ تیکوں میݙا یار لوک آسن، پچھیں ٻدھل ہوسیں، حالاں یاری تاں نہیں۔ ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ یار چندر ہوندے ہن، یار تارے ہوندن، یار یاریں کوں ݙاڈھے پیارے ہوندن۔ یار جروا۔ ٹھیک ہے۔